ھۆرمەتلىك ۋەتەندىشىم، ھەر قېتىم مۇشۇنداق ۋاقتى كەلگەندە يامغۇر يېغىۋاتىدۇ، كەچۈرۈڭلار، بۇ بىر تەبىئەتنىڭ سېخىيلىقى، ئاللانىڭ رەھمىتى. مۇشۇنداق ۋاقىتتا بىر يېڭى ياخشى خەۋەر دەپ ئۆزۈم چاغلىغان خەۋەرلەرگە توغرا كېلىپ قېلىۋاتىدۇ. شۇڭا يەنە بۈگۈن مەن مۇشۇ ھالەتتە سىلەرگە لېكسىيە سۆزلەيدىغان بولدۇم. مېنى كەچۈرۈڭلار، كۆڭلۈڭلارنى بىزاۋۇت قىلغان بولسام. خەۋەر، ھازىر خەۋەر، ئەمدى بۇ قېتىمقى سۆزلەيدىغان لېكسىيىمىزنىڭ ماۋزۇسى مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئامېرىكىنىڭ جۇڭگو سىياسىتىدە زور ئۆزگىرىش ھاسىل بولدى. ماۋزۇ مۇنداق، ئامېرىكىنىڭ جۇڭگو سىياسىتىدە زور ئۆزگىرىش ھاسىل بولدى. شى جىنپىڭ ئېغىر سىناقلارغا دۇچ كەلدى. ماۋزۇلۇق باش ماقالە 5-ئاينىڭ 31-كۈنى دۇنيا گېزىتىدە ئېلان قىلىندى. شۇ كۈنى ۋەنۋى تور بېتىگە كۆچۈرۈپ بېسىلدى. ماقالە مۇنداق باشلاندى. پىرېزىدېنت ترامپ رەھبەرلىكىدىكى ئامېرىكا سودا تىجارەت جەھەتتە جۇڭگوغا 40 يىلدىن بېرى ئەڭ قاتتىق، 40 يىلدىن بېرىكى ئەڭ قاتتىق سىياسەت چەكلەش سىياسىتى قوللاندى. شۇنىڭ بىلەن ئامېرىكىدا جۇڭگونىڭ تەرەققىيات ئەندىزىسىگە كۆز قاراشلارنىڭ تۈپتىن ئۆزگەرگەنلىكىنى ئاشكارىلاپ، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ئۆتمۈشتىكى كونا يولدا ماڭمايدىغان بولدى. ئامېرىكا زادى نېمىدىن ئەنسىرىدى؟ ئامېرىكىنىڭ جۇڭگو سىياسىتىنىڭ ئۆزگىرىش سەۋەبلىرى نەدە؟ ۋاشىنگتون بېيجىڭنى ئىندەككە كەلتۈرۈپ، جۇڭگونى ئۆزگەرتەلەمدۇ؟ ۋاشىنگتون بېيجىڭنى ئىندەككە كەلتۈرۈپ، بېيجىڭنى ئۆزگەرتەلەمدۇ؟ بۇ خەۋەر ئەمەس، ئەسلىدە نيۇ يوركتا نەشر قىلىنىدىغان دۇنيا گېزىتى خىتاي تىلىدا نەشر قىلىنىدۇ. شۇ خىتاي تىلى دۇنيا گېزىتىنىڭ باش ماقالىسى، ۋەتەندىشىم. ئەنسىرىدى. ئامېرىكىنىڭ جۇڭگو سىياسىتىنىڭ ئۆزگىرىش سەۋەبلىرى نېمە؟ ۋاشىنگتون بېيجىڭنى ئىندەككە كەلتۈرۈپ، جۇڭگونى ئۆزگەرتەلەمدۇ؟ ئامېرىكا جۇڭگو ئىككى دۆلەت ئالىملىرى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى توغرىسىدا مۇھاكىمە ئۇيۇشتۇرۇپ، يىغىندىن كېيىن جۇڭگو ئالىملىرى مۇنداق خۇلاسە چىقاردى. بىرىنچى، ئامېرىكىنىڭ جۇڭگو توغرىسىدىكى كۆز قاراشلىرىدا تۈپلۈك ئۆزگىرىش ھاسىل بولدى. مەيلى جۇڭگونى بىلىدىغانلار ئېقىمى ياكى جۇڭگونى بىلىدىغانلار ئېقىمى بولمىسۇن، مەيلى دېموكراتلار پارتىيىسى ياكى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى بولسۇن، ئاق ياقىلىقلار ياكى كۆك ياقىلىقلار بولسۇن، جۇڭگو توغرىسىدىكى كۆز قاراشلىرىدا زور ئۆزگىرىش ھاسىل بولدى. دېمەك، بۇ يەردە ئامېرىكىلىقلارنىڭ جۇڭگو توغرىسىدىكى كۆز قاراشتا زور ئۆزگىرىش ھاسىل بولدى. ھەممىسى ئوخشاشلا دېگۈدەك قاتتىق پوزىتسىيە قوللىنىشنى، ھەممىسى ئوخشاشلا دېگۈدەك جۇڭگوغا قاتتىق پوزىتسىيە قوللىنىشنى تەشەببۇس قىلىشتى. كۆپلىگەن ئالىملار ئورنىدىن دەس تۇرۇپ، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى توغرىسىدا سۆزلەشنى خالىمايدىغان بولدى. ھېلىقى ئامېرىكىدا سىياسەتتە توغرا بولۇش دېگەندەك ھاي ھاي، ھاي ھاي دەيدىغانلار ھازىر ئەمدى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى توغرىسىدا سۆزلىمەيدىغان بولدى. ئىككىنچى، ئامېرىكىلىقلارنىڭ نەزىرىدە جۇڭگونىڭ تەرەققىيات نىشانى ئامېرىكىنىڭ كۈتكەن ئۈمىدىگە ماسلىشالمىدى. جۇڭگو مەقسەتلىك ھالدا ھەربىي ۋاسىتىلەر ئارقىلىق سىياسىي مەقسەتكە يەتمەكچى بولدى. جۇڭگو دۇنيا بويىچە بىرىنچى دەرىجىلىك ئارمىيە قۇرۇپ، جۇڭگونىڭ جۇڭگونىڭ مۇداپىئە نىشانىغا ماسلاشمايدىغان بىر نىشانغا يەتمەكچى بولدى. بۇ دېگىنى، جۇڭگو پەقەت ئۆزىنى مۇداپىئە كۆرۈش كېرەك، ئارمىيەنى تەرەققىي قىلدۇرۇپ، بۇ يەردە بۇ ماسلاشمايۋاتىدۇ، بۇ ئارمىيە تەرەققىي قىلىۋاتىدۇ، نەگە بارىسەن دېمەكچى. ئامېرىكا جۇڭگونىڭ ئامېرىكىغا ئوخشاش يەر شارى خاراكتېرلىك ھەربىي كۈچ تەشكىللەپ، ئامېرىكىنىڭ ئىدېئولوگىيە فورمۇلىلىرىغا خىرىس ئېلان قىلماقچى بولغانلىقىدىن ئەنسىرەشكە باشلىدى. ئۈچىنچى، ئامېرىكا جۇڭگو سودا تىجارەتتە ئامېرىكا كۆڭۈل بۆلۈۋاتقان مەسىلىلەرنى جۇڭگو ھەل قىلىشنى قەستەن كەينىگە تارتىپ، ئېغىزدا ماقۇل دەپ، ئەمەلىيەتتە ئىشلىمىدى، دەپ ھېسابلىدى. ۋاشىنگتوندا جۇڭگودىن ئۈمىدسىزلىنىش كەيپىياتى ئۆرلىدى. ۋاشىنگتوندا جۇڭگودىن ئۈمىدسىزلىنىش كەيپىياتى ئۆرلىدى. جۇڭگو توغرىسىدا سەۋر-تاقىتى تۈگىدى. ئامېرىكىلىقلار بۇنداق ھېسابلىدى: ئەركىن ئىقتىساد سىستېمىسى جۇڭگونىڭ سوتسىيالىستىك بازار ئىگىلىكى سىستېمىسى بىلەن رىقابەتلىشىشى مۇمكىن ئەمەس. ئامېرىكىلىقلار مۇنداق ھېسابلىدى: ئەركىن بازار ئىقتىساد سىستېمىسى، مەسىلەن، جۇڭگونىڭ سوتسىيالىستىك بازار ئىگىلىك سىستېمىسى بىلەن رىقابەتلىشىشى مۇمكىن ئەمەس. جۇڭگو ھۆكۈمىتىنىڭ زور كۈچ بىلەن بازارغا كىرىشى ئادىللىق ئەمەس ھەم دۇنيا سودا تەشكىلاتىنىڭ پىرىنسىپلىرىغا ئۇيغۇن ئەمەس. ئامېرىكا، بولۇپمۇ ھۆكۈمەت ئارىلاشقان جۇڭگودا ياسالدى 2025 پىلانىدىن نارازى بولدى. نارازى بولدى. ۋاشىنگتون ئەسلى ئەھلى ئادالەتلىك رىقابەتلىشىش سىستېمىسى تۇرغۇزۇشقا ئەمدى ھودۇقۇپ قالدى. جۇڭگو شۇنداق بولغانلىقى ئۈچۈن ۋاشىنگتون ئەمدى ئەھلى ئادالەتلىك سودا سىستېمىسى ياكى رىقابەت سىستېمىسى تۇرغۇزۇشتا ھودۇقۇپ قالدى. تۆتىنچى، نۆۋەتتە ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى سودا تالاش-تارتىش نوقۇل سودا تىجارەت ۋە قىزىل رەقەم مەسىلىسىلا ئەمەس. دىققەت، ۋەتەنداش. تۆتىنچى، نۆۋەتتە ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى سودا تالاش-تارتىش نوقۇل سودا تىجارەت ۋە قىزىل رەقەم مەسىلىسى ئەمەس، بەلكى جۇڭگونىڭ تەرەققىيات نىشانى ۋە تەرەققىيات ئەندىزىسىگە تالاش-تارتىش مەسىلىسىدۇر. بەلكى جۇڭگونىڭ تەرەققىيات ئەندىزىسى نېمە؟ تەرەققىيات ئەندىزىسى ۋە تەرەققىيات نىشانى نېمە دېگەن مەسىلە بويىچە بولۇۋاتقان تالاش-تارتىشتا بۇ نوقۇل ھالدا سودا مەسىلىسى ئەمەستى. ئامېرىكا مۇنداق ھېسابلىدى: جۇڭگونىڭ ئىقتىسادىي سىياسىي تۈزۈمى چېكىنىشكە باشلىدى. ئامېرىكىدىن ئاستا-ئاستا يىراقلاشتى جۇڭگو. ئامېرىكا بۇنىڭغا ھەرگىز چىداپ تۇرالمايدۇ. جۇڭگو ھازىر قىلىۋاتقان ئىشنىڭ ھەممىسىدە ئامېرىكىنىڭ ئورنىغا ئۆتمەكچى بولۇۋاتىدۇ. باش ماقالىدە نېمە دەيدۇ؟ قاراڭلار، ئاڭلاڭ ما گەپكە، ۋەتەندىشىم. جۇڭگو ھازىر قىلىۋاتقان ئىشنىڭ ھەممىسىدە ئامېرىكىنىڭ ئورنىغا ئۆتمەكچى بولۇۋاتىدۇ. بۇ دېگەنلىك، ئۇ ئۆزىنىڭ نەزىرىدە، جۇڭگونىڭ نەزىرىدە ئامېرىكا جۇڭگوغا زورىۋالىۋاتىدۇ، دۇنياغا زومىگەرلىك قىلىۋاتىدۇ. بىز ئامېرىكىنىڭ ئورنىغا ئۆتۈپ، دۇنياغا بىز زومىگەرلىك قىلىمىز دېمەكچى خىتاي. بەشىنچى، ئەگەر جۇڭگو ئامېرىكىنىڭ ئۈمىد قىلغىنىدەك بازار ئىقتىسادىي رىقابىتىگە كىرمەيدىكەن، ئامېرىكا جۇڭگودىن سودا تىجارەتتە ئايرىلىپ كېتىپ، TPP غا قايتىپ كېلىدۇ ۋە ياۋروپا بىلەن TPP سۆھبىتى قۇرۇپ، TIPP، بۇ باشقا. بىرسى ئاسىيانىڭ TPP، ماسى TIPP، بۇ ياۋروپا بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى سودا تەشكىلات. سۆھبىتى قۇرۇپ، دۇنيا سودا تەشكىلاتىنى تاقاشقا، تاختا بېشىغا، يا تاقاشقا، يا تاختا بېشىغا ئېلىپ قويىدۇ. جۇڭگو قاتناشمايدىغان يېڭىدىن دۇنيا ئىقتىساد سودا سىستېمىسى بەرپا قىلىدۇ. يامغۇر يېغىپ كەتتى. داۋامىنى ئوقۇيۋېرەي، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، دىققەت قىلىڭلار. پىرىنسىپنى قۇرۇپ چىقىدۇ. جۇڭگونىڭ بىر نەچچە ئون يىل ئارزۇ قىلغان دۇنيا سودىسى تەشكىلاتىغا قاتنىشىش تىرىشچانلىقى ۋە ئارزۇلىرى يوققا چىقىدۇ. يوققا چىقىدۇ. ئۆتكەن يىلى ئامېرىكا دۇنيا سودا تەشكىلاتىغا ھۆججەت تاپشۇرۇپ، جۇڭگوغا بازار ئىگىلىكىگە ئۆتكەن دۆلەتلىك ئورنى بېرىشكە قارشى تۇرۇپ، جۇڭگو ئامېرىكا سودا سۆھبىتىنى قاتماللىققا چۈشۈرۈپ قويدى. جۇڭگو نۆۋەتتە باشقا بىر بازار قۇرۇپ چىقىپ، ئامېرىكا بىلەن قارشىلىشىدىغان ئىقتىدارنى تەييارلىغىنى يوق. شۇنداق ئىكەن، جۇڭگو ئىسلاھات ئېلىپ بارغان، ئىشىكنى ئېچىۋەتكەن 40 يىلدىن بېرى قولغا كەلتۈرگەن نەتىجىلەر، جۈملىدىن بىرىنچى دەرىجىلىك سودا، قولغا كەلتۈرگەن نەتىجىلەر، جۈملىدىن بىرىنچى دەرىجىلىك سودا دۆلىتى، بىرىنچى دەرىجىلىك سانائەت دۆلىتى، بىرىنچى دەرىجىلىك سودا دۆلىتى، بىرىنچى دەرىجىلىك سانائەت دۆلىتى، بىرىنچى دەرىجىلىك ئېكسپورت قىلغۇچى دۆلەت ۋە ھاكازالارنىڭ ھەممىسى ئۆز ئورنىغا قايتىدۇ. دېمەك، ئامېرىكا بىلەن قارشىلىشىدىغان بولساڭ، مۇشۇ دېگەنلىرىڭلارنىڭ ھەممىسى ئۆز ئورنىغا قايتىدۇ. ئەگەر جۇڭگو ھەر يىلى 200 مىليارد 600 مىليون دوللارلىق ئاندرويد ئىمپورت قىلىدىغان بولسا، 20 مىليارد دوللارلىق خام نېفىت ئىمپورت قىلىدىغان بولسا، بەلكى بۇلارنىڭ ھەممىسىنى ئامېرىكىدىن ئاپىرىپ تۇرۇپ قىلىدىغان بولسا، ئامېرىكىدىن ئايرىلىپ تۇرۇپ قىلىدىغان بولسا، جۇڭگو نۇرغۇن مەسىلىلەرگە دۇچ كېلىدۇ. جۇڭگو دۇچ كېلىدىغان خىرىس ئۇنداقتا پەقەت ئامېرىكىلىقلا بولۇپ قالماي، پۈتكۈل غەرب دۇنياسىدۇر. ۋاقتى مۇشۇ مەسىلە دۇچ كېلىدىغىنى بىرلا ئامېرىكا ئەمەس، جۇڭگو پۈتكۈل غەرب دۇنياسىغا دۇچ كېلىدۇ.